السلام علیکم، براہوئی پوائنٹ نا ہروک آ سنگت آتے پوسکن انگا پوڈکاسٹ it بخیر اٹ پاوہ۔ سنگت آک، دنکہ نمے خبر ءِ کہ دنیا ٹی ریفیوجیز آ خلاف اسٹیپ ہرفنگ انگ ٹی، ہندا وڑ پاکستان ٹی ہم چندی ملک آتا مخلوق رہینگنگ ٹی، ولے افغان باہوٹ آک داڑے اسل زیات ءُ۔ دافتے 1979 it general Zia الحق انقلاب آن پد پاکستان اٹ بننگ نا دعوت ءِ تس۔ دا بندغ آک بھاز باہمت ءُ قوم اسے ءُ۔ افغان باہوٹ آک پاکستان آ بسر، ڈفرنٹ سٹی تیٹ تینا مسکن ءِ اختیار کریر۔ دافک تینا ہمت نا ذریعہ ٹی کاروبار، محنت، ارا جوڑ کریرک، داک پاکستان آ بوجھ الو۔ ولے داسہ نمے خبر ءِ کہ اینو پگہ دنکہ ایران تینا ملک آن 3 لکھ افغان مہاجرین ءِ واپس اوفتا ملک آ راہی کرے تو ہندا وڑ داسہ اسٹیبلٹی بسنے۔ افغانستان کہ ارے بھاز پازیٹیو ءُ ملک اسے نا کردار ءِ ادا کننگ اٹی ءِ۔ دنکہ دافتے نن پاکستان آ ایسن تو دافتے کن you N H C R, United Nations high commissioner for refugees, funding کریکہ، you N نا پارہ غان ہم فنڈ بسکہ، امریکہ نا پارہ غان ہم فنڈ بسکہ، تو پاکستان دافتا ہاسپٹیبلٹی ءِ کریکہ، دافتا مہمان نوازی ءِ کریکہ اور دافتے سنبھالاکہ۔ اوکان پد دنکہ نمے خبر ءِ کہ دہشت گردی نا اسہ لہر اس بس، پورا دنیا ٹی بس۔ تو دہشت گردی ءِ بندغ اسہ قوم یا ملک یا زبان اسے تون تشبیہ تننگ کپک۔ اگہ پنچ ایلم ءُ، چار ایلم ءُ، اوفتے ٹی اسٹ نا موڈ جتا مننگ کیک۔ لہذا داسہ کہ ارے امریکہ فنڈ آتے پاکستان آن بند کرے تو پاکستان ہرا کہ داسہ افغان باہوٹ آک ننے آ بوجھ مننگ اٹی ءُ۔ لہذا اوفتا ملک آتون رابطہ کننگا اور طالبان حکومت ہم ہندا گڑا غا خوش ئس، اوہم دانے ایگری کرے کہ بھائی کنا بندغ آتے کنے آ راہی کرک۔ چونکہ نمے خبر ءِ کہ اسہ انٹرنیشنل ءُ قانون اسے، ہرا بندغ اسہ ملک اٹ زیادہ سے زیادہ 13 سال گدریفے، 13 ایئرس، تو ہمو ملک آن اودے کہ ارے نیشنلٹی ملنگ باید ءِ۔ تو نن دا پانہ کہ اسہ پر امن و اسہ محنتی ءُ قوم اسے افغان۔ اولیکو ہیت تو دادے کہ ہرا بندغ ہرا ملک اٹ پیدا مس، ملک پابند ءِ کہ اودے نیشنلٹی ایتے۔ ای یورپین کنٹریز تے کننگ اٹی اٹ، ای آسٹریلین کنٹری کننگ اٹی اٹ، ای پاکستان نا پاننگ اٹی اٹ۔ پاکستان اٹی انتئے دا بندغ آتے 40 سال مس، 40 سال مس نہ، مگر دافتے نئے لوکل تننگا، نئے شناخت کارڈ تننگا، بلکہ داتے نن داسکان دوسرا درجہ نا شہری خیال کینہ۔